اگریچ۔ نبشتہ کار نذیر ناصر۔ Call girl. من ءَ چارمی ماہ ات کہ چہ ناصر آباد ءُ کراچی ءَ اتکگ اتوں ءُ وتی ڈیوٹی جوائن کتگ ات۔ فاضل نامیں مردے کہ پی ڈی او ءَ کارا ات، اصل ءَ ایرانی جدگال اتاں، منی ہمساہگ ات۔ ہر وہد ءَ منی کرا شت ءُ ات۔ یک روچے من ءَ گوشتی، منی موبائل من گاڑی ءَ کتگ ءُ منی گاڑی مستریں برات ءَ روئی ءَ برتگ۔ وتی موبائل ءَ بدئے، من ءَ گوں کسے ءَ گپ کنگی۔ فاضل ءَ موبائل زرت ءُ منی لوگانی پیشگاہ ءَ شت۔ داں دیراں اے دیم ءُ آ دیم ءَ شت ءُ ات۔ باز بے قرار ات۔ گڈی ءَ دمے برت، گڑا ات موبائل ٹیبل ءِ سرا ایر کت ءُ دستی پشتی نیمگ ءَ گردن ءَ بستاں۔ من گوشت، فاضل، چے گپے، پریشان ئے؟ ہئو یار، من یکوئی جنکے ءَ فون کنگ ءَ بوتگوں، بلے فون ئے چست نہ کت۔ من جست کت، زاناں ہاسیں جنکے کہ اے وڑا بے قرار ئے؟ گوشتے، ہئو، باز خاصیں، مئے وڑیں درملکی لنڈانی باز کارا کئیت۔ بلے مرچی فون ءَ چست کنگ ءَ نہ انت۔ چونائی ءَ من ءَ گوشتگے ہم کہ من ہمک پہ دیم نمبر ءَ گوں گپ نہ کناں۔ پدا داں دیراں ما ہمے بابت ءَ گپ کت ءُ فاضل وتی لوگ ءَ شت۔ ہمے نیام ءَ ہارون شیخ آہگی ات ءُ عبداللہ ثنا ءَ اوں آہگ ءِ امیت است ات۔ من ساری ءَ مولا بخش مولی ءَ گوشتگ ات کہ ہارون ءَ وتی گورا جاگہ بدئے۔ من ہارون شیخ تربت کیچ ءَ یک شپے ءَ ارشاد پرواز ءِ دیوان ءَ دیستگ ات کہ غزل دیوانے ات۔ من ہئو کت۔ ہارون شیخ کہ ات، گڑا منی ایوک ءُ تہنائی ءَ من ءَ دیم دات۔ پدا عبداللہ ثنا ہم واحد ٹین ءَ لوٹائینت ءُ انچیں جاگہے دات کہ پہ ازمکاری ءِ واستہ مناسب نہ ات۔ من ءُ جمیل گچکی کہ ثنا ءِ چارگ ءَ شتیں، گڑا من گوں واحد ٹین ءَ گپ کت کہ ثنا ءَ بل منی لوگ ءَ کیت۔ من تہنا اوں، دو مزنیں کوٹیاں۔ ورگ ءَ اوں تکلیپ نہ بیت۔ واحد ٹین انچو راضی بوت کہ ہما دمان ءَ ثنا ءِ گوما گون کت۔ پدا ازمکاری ءِ چارگ ءَ بازینے کیت ءُ آہانی گر ءُ دار واحد وڑیں مردمے ءِ کار نہ ات۔ ہارون شیخ ءِ آہگ ءَ من ورگ ءِ گرادگ ءَ ماسٹر بوتوں۔ ما وتی ورگ وت جوڑ کتاں۔ پدا نورخان بزنجو ات، گڑا دیوان گرم بوت۔ نورخان بزنجو ءَ کیا کریم ءِ گورا داشت، بلے منی لوگ ءُ آزاتی کہ دیست گڑا وش بوت کہ منی گورا بجلی۔ کیا کریم ءِ وتی لہتے اصولاں ءُ نورخان بزنجو بے اصولیں مردمے۔ پمیشکا نورخان بزنجو منی نیمگ ءَ گیشتر ات۔ ہمے نیام ءَ بلوچ سنگت ءُ بلوچ ادبی مجلس ءِ نیمگ ءَ یکیں وہد ءَ دو دیوان بوگ ءَ ات۔ منی وڑیں بازینے ہمے آس ءَ ستک گوں۔ بلے دیوان دوئینانی سوبمند بوتاں۔ یک نیمگے نور محمد نورل، ولی محمد ءُ استاد عبدالعزیز اتاں ءُ بلوچ سنگت ءِ نیمگ ءَ نورخان بزنجو، عبداللہ ثنا اتاں، ہارون شیخ ات۔ ہمے نیام ءَ بازیں مردمے ہوں یکے دومی ءَ چہ دلپروش بوت۔ نورخان بزنجو ءِ دوستی ئیں مردم فدا دشتی ات۔ من ہردے کہ نورخان بزنجو ءِ نیمگ ءَ شتوں، فدا دشتی ءَ نزانت کہ من ءَ کجا بنادینیت۔ نورخان بزنجو گوں من ات، ہردے کہ شرابے وارت، گڑا وتی ءُ درآمد ءِ پرک ءَ نزانت۔ بلے آئی ءِ بلبلی الہان ءَ آئی ءِ درہیں عیب چیر داتگ اتنت۔ ہمے وڑا نورخان بزنجو، ہارون شیخ ءُ عبداللہ ثنا واتر شتاں۔ دگہ رندے فاضل ءَ پدا منی فون ءِ سرا ہما جنک فون کت، بلے اے بری ہم جنک ءَ فون چست نہ کت۔ پدا شپ ءِ 1 بج ءَ کہ من واب کپتوں، منی موبائل ءَ توار کت۔ من نمبر چارت، داں نوکیں نمبرے۔ منی سنگت ءُ کمپنی ءِ درہیں گراکانی فون نمبر گوں نام ءُ موبائل ءِ تہا اسٹور انت۔ من گوں وابیں چمان ءُ آواز ءَ موبائل آن کت ءُ گوشا کت۔ آ دیما جنکے ات۔ تو من ءَ اسر ءِ وہد ءَ فون کتگ۔ آ ہلوت وڑیں آوازے ءَ گپ ءَ ات۔ من؟ اناں، من کس فون نہ کتگ۔ انسان دروگ بست کن، بلے انسان ءِ جوڑ کتگیں موبائل دروگ نہ بندیت۔ من وتی موبائل ءِ تہا ہمے نمبر چم ءِ وت دیستگ ءُ فون کتگ۔ ہئو، من ءَ یات ات۔ فاضل منی سنگت ءُ ہمساہگیں۔ من ءَ فاضل یات ات، گڑا من گوشت، کجام فاضل؟ ہمے کہ پی ڈی او ءَ کارا انت؟ ہئو، بلے اے ساعت ءَ آ موجود نہ انت۔ تئی نام؟ منی نام؟ تو کہ فاضل ءِ دوست ئے، گڑا منی نام ءَ چیا جست کن ئے؟ من ایوک ءَ زر ءِ دوست آں۔ مردمی دوستی منا نیست۔ گڑا من سکیں گریبے آں۔ رنگ و دانگ ءَ ہراب نہ ئے۔ سیاہی ءَ انچیں سیاہی آں کہ شپ ءَ گندگ نہ باں۔ ورنائے و بئے؟ اناں، دپ ءَ دنتان مان نیست، سر چہ مید ءَ کٹاپ انت۔ بلے تئی آواز سک وشیں و مٹھوئی آوازے۔ شگریں، من ءَ جن و جاتوگی نہ گوشت۔ تئی لائنے، منی حیاکے، من ءَ فون کن۔ من ءَ گیشیں زر نیست کہ موبائل ءِ بلانی بدیاں۔ اگاں ترا پہ پازل ءَ میسجے ہست۔ تئی آواز گوشے من اشکتگ، تئی نام کئے؟ فاروق، منی نام فاروق انت۔ تئی؟ من دروگ بست۔ منی نام حنان انت۔ تو ہوں پی ڈی او ءَ کارا ئے؟ اناں، من کمپنی ءِ مزدور آں۔ دگہ کار ہست؟ زاناں دم برتے؟ اناں، تئی حیاک ءِ زر ہلاس باں۔ حیاک ءِ زراں ترا گراں۔ دگہ؟ تو و اشتاپی ئے، شر وشیں۔ من داں دیراں ہمے گالوار ءِ بابت ءَ جیڑیت، بلے حنان نامیں جنک من ہچبر نہ دیستگ و نہ زانتگ۔ پدا من وتی ہیال دگہ دیمے ءَ برت و واب ءَ شتوں۔ ڈونلڈ پدا شروع بوت۔ من گوشت، ڈونلڈ منافقی ءَ دیم دے، اینچکیں گپے ءَ چیا کمار ءِ دروازگ ءَ ٹکے؟ منی دیم ءَ بچکندتی، بلے پشت ءَ آئی ءَ منافقی بند نہ کت۔ پدا ہمے نیام ءَ فاضل گوں من سک نزیک بوت۔ بیگاہ ءِ 6 ءَ رند ہردے کہ آئی ءَ منی یاد ات، تچک ءَ لوگ ءَ ات۔ ما داں دیراں نشتیں گپ کت و آئی ءِ بنگپ عمان و عمانی جنک اتاں۔ من جست کت کہ باریں مرچاں تئی ہما جنک چون انت؟ بلے ہال نہ دات کہ جنک ءَ بزاں تئی حنان ءَ من ءَ فون کتگ۔ فاضل ءَ گوشت، اصل ءَ آ جنک ءَ من ہما وہد ءَ فون کناں کہ من ءَ جنکے طلب بیت۔ چونائی ءَ کال گرلے۔ من ءَ منی سنگتے ءَ گوں آئی ءَ پجار کنائینتگ۔ جنک و سکیں شررنگے، بلے زر لوٹیت۔ اگاں ترا جتا چو تئی وڑا ایوک ءَ لوگے یا کوٹی یے گون بہ بیت، کئیت یا شریں ہوٹلے ءَ برگ لوٹیت۔ من ءَ اولی رند ءَ آئی ءَ گوشتگ ات کہ سیپ ءَ مازون ہوٹل ءَ کوٹی یے بزور، من ءَ فون کن، من وت کایاں۔ من کہ ہوٹل ءَ کوٹی یے زرت و فون کت، گڑا گوں عمانی برکہ ءَ ات۔ بلے وہدے وتی سیاہیں برکہ ئے دور کت، من ءَ آئی ءِ شررنگی ءَ حیران کت۔ بلے عجبیں جنکے، ترا اولی رند ءَ انچو کاں کہ دومی رند ءَ تو مجبور بئے کہ آئی ءَ بلوٹ ئے و تو لاچار بئے کہ آئی ءِ قیمت ءَ گیشتر زر بدیئے۔ یک رندے 20 یا 30 ریال لوٹیت و اگاں 5-6 ساعت ءَ وتی گورا دارگ لوٹ ئے، گڑا 70 ریال لوٹیت۔ بزاں عمان ءِ جنکاں باز دیمروئی کتگ کہ کہبگ و کال گرل جوڑ بوتگاں۔ ہئو، اے راستے۔ ہر کجا کہ لوٹ ئے اش کایاں۔ چوشیں جنکاں رازداریں جنک اوں ہست کہ ہمے کاراں ہاں۔ اگاں تئی دل لوٹیت من فون ءَ کناں، بلے دگہ جنکے ہمراہی ءَ کاریت۔ تئی لوگ ہوں شریں جاگہے ءَ انت۔ پدا آئی ءَ فون کت، فاضل ءَ گوشت، موبائل ئے بند انت۔ پدا فاضل در اتک و شت و جمیل گچکی ات۔ جمیل گچکی ءَ گوشت، نیامو ءَ گاڑی یے زورگی، بلے آئی ءَ چیک بک نہ رسیت۔ منی گورا چیک بک ہست ات، پمیشکا چیک بک ءَ سائن کت دات کہ 60 چیک ءَ مان ات۔ نیامو ءَ ڈیولونسے چہ شوروم ءَ در کت۔ پدا جمیل گچکی ءَ وتی کار دیم دات و کیا ءَ ٹیکسی ءَ کالد ہرس ءِ نام ءَ در کت۔ یک شپے پدا موبائل ءِ توار ءَ من ءَ واب ءَ پاد کت۔ فاضل والا جنک ات۔ ہیلو، مٹھو چطور ئے؟ حنان تو اے وہد ءَ ہیر ئے؟ چیا زاناں زال کشا وپتگ؟ اگاں زال کشا بوتیں موبائل ہان نہ بوتگ ات۔ واب نئیت؟ تو ہراب کت، من و واب اتاں، دگہ کار ہست؟ بس دل ءَ لوٹ ات کہ مٹھو ءِ توار ءَ گوش داراں۔ زاناں چہ ایندگراں دل ءَ سیر کتگ؟ حنان، گوشئے منی ہیال ءَ اے مٹھو ءَ گپ سکارینگ بوتگ۔ زاناں تئی مرد لوگ ءَ نہ انت، اگاں مرد سہی بوت تئی ہیر نہ بیت۔ مرد؟ مرد چہ کجا؟ من تنینگہ سیر نہ کتگ۔ پت یا برات و ہست، ہر یکے وتی گرپہ ءَ واب انت۔ شر وش انت، باندا منی ڈیوٹی انت۔ تو چونیں گبی ئے؟ جنکیں گوں تو گپاں ءُ ترا وتی واب ءِ گم انت۔ منا گوں جنکاں گپ کنگ ءِ حب ءُ واہگ نیست۔ منا بگند، یک شپے وتی گورا بدار، پدا چاراں چطور واب کپے۔ وتی وھد ءَ برباد مکن، دگہ یکے در کیت۔ من فون بند کت ءُ پکرے ءَ کپتاں۔ گوشئے اے توار، اے آواز ءَ من پجا کاراں، بلے نرم نرم ءَ انچیں وڑے ءَ گپ کن، گوشئے ہلوتا ایں۔ گوشئے وتی اصلی توار ءَ چیر دیگ لوٹگا ایں۔ بلے ہنان کئے ایں؟ ہنان نامیں جنک من پجا نیاراں، گڑا اے آواز، اے کئے بوت کن؟ من ءَ دیر ات کہ لوگ ءَ چہ فون اتکگ ات کہ ترا جنکیں چکے بوتگ۔ گلین گوشیت شوکت ءَ نام ہنان ایر کتگ ءُ شتگ۔ پدا من فون ہم کتگ ءُ اسلم ابرار ءِ ہنڈی ءَ 15,000 کلدار ہوں دیم داتگ ات کہ جاوید حسین ءَ تربت ءَ چہ زرتگ اتاں۔ گوں کیگد ءَ گپ کت۔ اے نیام ءَ ہنان ءَ گوں من سک باز گپ بنا کتگ ات۔ باز رند ءَ دل ءَ گوشت کہ موبائل ءَ بند کناں وپساں، بلے منی واستہ مشکل ایش ات کہ سہب ءِ سرا ابید موبائل ءِ الارم ءَ من چہ واب ءَ پاد نیاتکگ اتوں۔ پمیشکا موبائل ءِ بند کنگ ہوں پہ من مشکل ات۔ شپ کہ 1 ءَ سر بوت، ہنان ءَ فون کت۔ ہیلو مٹو، چطور ئے؟ ہنان ءِ فون کنگ عادت جوڑ بوتگ ات۔ ہنان ترا چی ایں؟ وتی ءُ منی دوئینانی وھد ءَ برباد مکن۔ بس تئی آواز ءَ گوش دارگ لوٹاں۔ گوشئے آئی ءَ وتی آواز واہشانی ذریعہ مینتگ ات۔ گوشئے آئی ءِ توار من ءَ دعوت دیگ ءَ ات کہ جوانی ءِ گرمی مردم ءَ واب ءُ آرام ءَ نئیلیت، گڑا تو چون واب کپئے؟ منی آواز ءَ بل، فون ءَ بند کن۔ من ءَ یک برے وتی گورا بلوٹ ءُ بچار، اگاں شپے نہ، گڑا یک ساعتے ءِ واستہ بدار۔ من فون بند کت ءُ پکرے ءَ کپتاں کہ چونیں بے لجیں جنکے کہ دپ ءَ وت گوشگا ایں کہ من ءَ یک برے وتی گورا بلوٹ ءُ بچار۔ چو نزانت کہ من چار چک ءِ پتاں، منی وتی دنیائے کہ اودا دل یکے ءُ دنیا یکے ءِ ناما ایں۔ زاناں آزاتی ءِ مانا ہمیش ایں کہ جنک ہراب بہ بیت، وتی مات ءُ پت ءِ عزت ءَ چو ہنان ءِ وڑا سر ءَ بار بکناں، وتی برات ءُ گہاراں شرمندگ بکناں، وتی گہاراں کم شرپ بکناں۔ بلوچ پہ وتی عزت ءِ ہاترا ہزار جان قربان کناں ءُ قومی ءِ جون ءَ واپیناں۔ گڑا ہمان ءَ چی ایں کہ ہر بچکے ءَ بچار سے ءُ چار گرل فرینڈے ہست۔ ہر بچک ءَ بگند، سہب ءَ گوں یکے ءَ موبائل ءَ گپا ایں، بیگاہ ءَ دگہ جنکی گاڑی ءَ سوار انت ءُ شپ ءَ دگہ یکے گون انت۔ جنک کارا ہاں شر یا وانگا ہاں، آہاں موبائل گون ءُ مات ءُ پت اے پکر نہ کن کہ منی جنک ءَ موبائل ءِ ضرورت چی انت۔ ہمساہگ ءُ دزگوارانی لوگاں چہ در نیاہاں۔ مات ءُ پت سہی نیاں، یکے گاڑی ءَ سواراں ءُ باریں کجا کجا ترگا ہاں۔ ادا بلوچانی چک زنجباریانی ماحول ءَ رداننگ اوں۔ اگاں پت وتی چک ءَ بگوشیت کہ لوگ ءَ در میا، بازار ءُ دزگوہارانی کرا مرو۔ اگاں جنک جاہلی بکنت ءُ پت یا برات آئی ءِ سرا دست چست بکنت، جنک وتی پت ءُ برات ءِ رپورٹ ءَ پولیس اسٹیشن ءَ دات کنت ءُ پولیس آئی ءِ پت ءُ برات ءَ بند کت کنت۔ عارف بلوچ ءُ نورخان بزنجو کراچی ءَ چہ دبئی ءَ پروگرامے ءَ شتگ اتاں ءُ من ہم دومی روچ ءَ منامہ ءَ شتوں۔ یک ءُ دو روچ ءَ نشتوں ءُ پدا واتر مسقط ءِ آہگ ءِ وہد ءَ بارڈر ءَ پولیس ءَ منی پاسپورٹ داشت۔ پدا من وتی وادی لوامی ءِ لوگ یلہ کت ءُ سیپ ءَ یک کوٹی ءَ شتوں۔ من وتی ضرورت ءِ سامان گوں وتا داشتاں ءُ آ دگہ گیشیں سامان بہا کتاں۔ ہمے نیام ءَ عارف بلوچ پدا مسقط ءَ اتک ءُ اے وہد ءَ غلام حسین شوہاز ءُ علی جاتو سیپ ءَ گوشت ءِ کاروبار ءَ اتاں ءُ خمیس شوز ءِ برزا لوگے پلاٹے باڑا زرتگ اتش ءُ دومی بلڈنگ ءِ جہلا جی ایس ایم موبائل ءِ دکانے پچ کتگ ات کہ سمیع اللہ ءُ نزر نشتگ اتاں۔ ہمے کوٹی کہ من ءَ باڑا سیپ ءِ تہا گون ات، شریں کوٹی نہ ات، بلے داں شریں جاگہے دست نہ کپت، من وتی وہد ءَ تیلانک دیگا اتوں۔ ہمے نیام ءَ ہنان ءَ ہمک شپ گوں من گپ کت ءُ آئی ءِ گپ ہمیش ات کہ من ءَ تئی آواز دوست بیت، پمیشکا گوں تو گپ کناں۔ بلے من اے ہم سرپد اتوں کہ من ءَ وتی شیرکنیں گپانی دام ءَ آرگ لوٹیت۔ داں 3 ماہ ءَ من ہمے کوٹی ءَ داشت ءُ ہمے نیام ءَ شوہاز ءُ علی ءَ سیپ ءِ خمیس شوز ءِ برز ءِ جاگہ دیم دات ءُ وتی واستہ ہاؤس ءَ جاگہے زرت ءُ خمیس شوز ءِ برز ءِ جاگہ آہاں دیم دات، گڑا من زرت۔ ایشانی موبائل ءِ دکان شپی ءَ لنڈراں پروشت ءُ درائیں سامان برتاں۔ دکان ہوں بند بوت، بلے ہنان ءَ وتی فون کنگ بند نہ کت۔ ہنان، من ترا چنت رندا گوشتگ کہ شپاں منی واب ءَ حرام مکن۔ ترا منی واب ءِ حرام کنگ ءَ چے رسیت؟ من گوں نیم وابیں آواز ءَ گوشت۔ بلے من ءَ وش بیت۔ من مٹھو ءِ توار ءَ اشکنگ لوٹاں۔ منی ءُ تئی دنیا جتا ہاں۔ یک باں، بس منا یک مانترے دیگ لوٹیت۔ انچیں وڑیا گپا ات، گوشئے ہلوتا ات۔ تو چو ہلوت وڑیں گالواریا گپ کنے، زاناں تئی نزیک گوراں کسے ہست؟ ہئو، منی کستریں گہار واب انت۔ آئی ء سہب ء مدرسہ ء روگی انت، پمیشکا نہ لوٹاں آئی ء واب ہراب بہ بیت۔ وتی گہار ء مدرسہ ء گم ترا پریں، بلے منی کار ء روگ ء واب ء حرام کنگ ء گم ترا نہ انت۔ تو و منی مٹھو ئے۔ آئی ء ہمے گوشت ء ہاموش بوت۔ منی گوشاں شپ ء آواز پیداک ات، بلے آواز سک کم ات، پمیشکا زانگ ء نہ اتوں کہ چونیں نوارے پریں۔ میوزک ء سبک سبکیں آوازے ات۔ چے گوشدارگ ء ئے؟ غلام علی ء۔ آئی ء وتی موبائل ٹیپ ء نزیک ء یا دیم ء زاناں ایر کت کہ غلام علی ء آواز کمے ساکتر بوت۔ ہندی فلم، آوارگی ء گانا۔ چمکتے چاند کو ٹوٹا ہوا تارا بنا ڈالا۔ چمکتے چاند کو ٹوٹا ہوا تارا بنا ڈالا۔ میری آوارگی نے مجھ کو آوارہ بنا ڈالا۔ میری آوارگی نے مجھ کو آوارہ بنا ڈالا۔ آئی ء موبائل کہ گوشا کت، غلام علی ء آواز گار بوت۔ آئی ء غزل ء گوشدارگ منا دوست بوت ء گوشت، تئی ذوق ہم باز جوان انت۔ لوٹے من ترا دگہ غزلے گوش بداریناں؟ ہئو، من ترا دمانی ء رند فون کناں۔ آئی ء موبائل بند کت ء من ہنان ء بابت ء پکر کت کہ ستکہ دلے بیت۔ وہد ء حالاتاں مرچی دنیا ء دیما کال گرلے جوڑ کتگ۔ شپاں یا و گراکانی گورا گوازینیت یا گوں موبائل ء فون کنت۔ مرچی اگاں ہنان کہبگ ء کال گرل جوڑ بوتگ، آ وہد ء جوڑ کتگ۔ مات ء لاپ ء کس کہبگ پیداک نہ بیت۔ اے دنیا انت، چاگرد انت کہ کسے ء لاچاریانی سرامپ زوریت ء چاگرد ء چارراہ ء سرا پہ لاچار کنگ ء اوشتارینیت۔ ہنان ء کسے ء چمانی روک ء دل ء درکگ بیت، بلے مرچی دنیا ء کال گرلی ء دروشم ء آورتگ۔ من ہمے پکرانی راہ ء اتاں کہ موبائل ء توار ء من ء بیراہ دات۔ اے منی پسند ء غزل انت۔ من ء درہیں غزلاں چہ دوستر انت۔ اگاں ایشی ء داں ہپتگے ء گوش مہ داراں، گوشئے من بے قرار باں۔ آئی ء ہمے گوشت، ٹیپ ء آواز برز کت ء موبائل ء نزیک ء کت۔ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے۔ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے۔ سر آئینہ میرا عکس ہے، پس آئینہ کوئی اور ہے۔ سر آئینہ میرا عکس ہے، پس آئینہ کوئی اور ہے۔ ہما سہت ء من زبادی پجاہ آورت۔ دل ء گوشت، زبادی ء چہ موبائل ء در کن ء جست کن کہ تو کجا ات ئے ء کجا سر بوت ئے؟ آ مہر ء وپا، یات تو کجا کتاں؟ اگاں داں مرچی ء تئی دوستی ئیں شاعر سلیم کوثر انت ء ہمے غزل انت، گڑا وتارا کال گرلے چیا جوڑ کتگ؟ تو و سگ ء اوپار ہزاراں سگتگ۔ آ دیما سبک سبک ء غزل ء پجی ء آئی ء پنش پنشانی توار برے برے پیداک ات۔ میں کسی کے دست طلب میں ہوں تو کسی کے حرف دعا میں ہوں۔ میں کسی کے دست طلب میں ہوں تو کسی کے حرف دعا میں ہوں۔ میں نصیب ہوں کسی اور کا، مجھے مانگتا کوئی اور ہے۔ ہمے غزل ما چنچو رندا جتا جتا ء بارے چنچو رندا یکجاہ گوش داشتگ ات، بلے زندگی ء اے گمان ہوں نہ کتگ کہ چشیں جاورانی تہا اے رنگ ء پدا سلیم کوثر ء گوش داراں۔ اے غزل ء و زبادی شوکت ء گوش دارائینگ ء ات۔ یک کال گرلے وتی گراکے ء ہمے غزل ء پمیشکا اشکنگ ء دیگ ء ات کہ گوں من نزیک بہ بیت۔ بلے من و آئی ء گراک ہم نیاں۔ پدا باریں غزل ء کجام بند کدی ہلاس بوت، من ء سما نہ کپت۔ من چہ وتا گار اتوں کہ مکتاں گوشاں کپت۔ جو میری ریاضت نیم شب کو سلیم صباح نہ مل سکا۔ جو میری ریاضت نیم شب کو سلیم صباح نہ مل سکا، تو اس کے معنی تو یہ ہوئے کہ یہاں خدا کوئی اور ہے۔ تو اس کے معنی تو یہ ہوئے کہ یہاں خدا کوئی اور ہے۔ غزل کہ ہلاس بوت، آئی ء ٹیپ بند کت ء جست کت کہ غزل دوست بوت؟ من آئی ء گالوار ء ساپ ساپ پجاہ آرگ ء اتوں۔ حق و ہمیش ات کہ من اولی شپ ء آئی ء توار بزانتیں۔ بلے زاناں پمیشکا زبادی چشیں جاگہے ء اتکگ ء اوشتاتگ، ہیال ء گمان ء نیاورتگ ات۔ من چتور اولی رند ء آئی ء آواز ء را پجاہ بیاورتیں؟ من چون گمان کتیں کہ وتی ارواہانی بدلاں چشیں جاگہے ء شوہاز کنت کہ من بکتیں؟ من گوشت، تئی پسند ء غزل باز جوان انت، فون ء بند کن۔ انگت بیزاری نہ روت؟ آئی ءَ انچیں وڑے ءَ گوشت، اگاں من پجاہ میاورتیں، الم ءَ آئی ءِ نیمگ ءَ وتارا ژپتگ ات۔ من جست کت، شپے چنت لوٹ ئے؟ اگاں ساہتے ءِ واستا لوٹ ئے 30 ریال، بلے تو 20 ریال بدے۔ ہوٹل ءِ ہرچ تئی سرا باں۔ منا وتا شریں جاگہے است انت۔ من لوگا ایوکاں، شپے چنت لوٹ ئے؟ منی ہر جست گوشئے منی جندئے واستا تیزیں کارچے ات کہ منی جندئے سینگا گت بوگا ات۔ ہما جنک ءِ گورا من داں سالانی سال گوازینتگ و دست نہ جتگ، ہما جنک ءِ بالاد ءِ قیمت ءِ جستا اتوں۔ جاگہ کجا انت؟ سیپ ءِ بازارا انت، کمیس شوز ءِ بلڈنگ ءِ برزا انت۔ NBO و HSBC ءِ کرا کمیس شوز ءِ بلڈنگ ءَ؟ ہئو، شپے چنت لوٹ ئے؟ 30 ریال، بلے 10:30 ءَ رند نہ ننداں۔ اسر ءَ رند داں شپ ءِ 12:30 ءَ من 70 ریال لوٹاں۔ بلے تو سرجمیں شپ 70 ریال بدے۔ شر، من ترا ایوکا 7 ءَ بگر داں 12 ءَ داراں۔ من ہئو کت۔ دومی شپ ءِ 8 بجے گوشت و فون بند کت۔ آ سرجمیں شپ ءَ من قرار نیات۔ من HSBC ءِ دیم پہ دیم ءَ وتی کوٹی ءِ دریگ ءِ دپ ءَ اوشتاتاں۔ شپ ءِ 2 بج گوستگ ات۔ سیپ ءِ بازار ہاموش ات۔ من سنگریٹے بن دات و سیپ ءِ ہاموشی ءِ ندارگا اتوں۔ دور زرئے چولانی توار پیداک ات، گوشئے زر مست ات۔ زبادی پرچا چو کنگا انت؟ پدا منا زہیر ءِ گپ یات ات۔ زبادی مرچاں ہا زبادی نہ انت۔ مارا حساب نہ کن، وتی چکاں جاں۔ چک آئی ءِ ساہگا چہ ترساں۔ مرچاں مات ءِ گورا ہاں۔ اسر ءَ پد گاڑی ءَ زوریت، شپ ءِ 1 بجا لوگا کیت۔ گیشتر وتی دزگوہارانی کرا روت۔ سیپ ءِ ماحول، بلڈنگ و دکانانی بورڈ گوشئے منی سرا کندگا اتاں۔ منا کلاگ گرگا اتاں۔ گوشئے منی نیمگا آس شانگا اتاں۔ منی لوگ ءِ در و دیوال، پردہ، پلنگ و ٹی وی گوشئے منی بزگی ءِ سرا گیروگا اتاں۔ گوشئے من بے وسیں ہشک و کلانچیں ہگریچے دار اتاں و منی لوگ ءِ در و دیوال ہاس اتاں۔ اے درست منا وتی نیمگا ژپان اتاں۔ اے رندی من انچیں وڑے ءَ بن دیگ ءَ دلمانگ اتاں کہ منی باتن و ہیال ءِ واستا گوادر ءِ دیمی زر و پدی زر ءِ ہوں کارے نہ ات۔ من بازیں پکرے کت، داں روچ ءَ من ءَ دل و دماگ کجام راہ ءَ پیش دارگ ءَ نہ اتاں۔ من ءَ چونیں راہ و در سوج نہ دیگ ءَ اتاں۔ فاضل ءِ دروشم دم پہ ساعت منی دیم ءَ آگا ات۔ فاضل ءَ و الم منی مہر ءِ قیمت داتگ۔ آئی ءِ بالاد ءَ گوں لیب کتگ۔ باریں چنت شپ گوں آئی ءَ گوازینتگ، باریں چنت ساعت آئی ءَ مول داتگ۔ پدا منی گوشاں زبادی ءِ توار ات۔ من ایوکا زر ءِ دوستاں، من ءَ مردمی دوستی نیست۔ ہما زبادی کہ سلطنت عمان ءِ تہا اوں گریبیں لوگے ءَ وتی سرے چست کتگ ءُ وتارا ہر ہرابی ءَ چہ دور داشتگ۔ مرچی ہما زبادی زر ءِ گپاں انچیں وڑے ءَ جنت کہ آئی ءِ زبان گوشدارگ نہ بیت۔ ہما جنک کہ من پہ زندگی ءِ ہمراہی ءَ گچین کتگ ات، ہما مرچی پہ ٹیلیفونے ءَ ہر کجا بگوشے کیت۔ 10، 15 سال ءَ پیسر دبئی چہ ہندوستانی ءُ روسی کبگ ءَ پر ات۔ مرچی مسقط ءَ شیرٹن ءِ سبا ءِ ڈسکو ءَ بگر داں وادی کبیر ءَ نصیب ہوٹل، کورنیش ءُ مینا ءُ دگہ بازیں ہوٹل چہ روسی کالگرل ءَ پر انت۔ ساری ءَ مسقط ءَ چشیں چیزانی بابت ءَ کسے ءَ پکر ہم کت نہ کتگ، بلے مرچی ڈنی درملکی کبگ ءَ ابید عمانی کالگرل ہم باز انت کہ پہ زر ءِ واستا ہر کجا بلوٹے سر باں۔ وتی لوگ ءَ ہمے دروگ بنداں کہ دزگوہارانی کرا اوں ءُ پشتا ترا انچیں جاگہے ءَ دپ کپاں کہ یکبرے تو حیران بئے۔ روسی ءُ ہندوستانی کہبگاں ابید ترا زبادی وڑیں، مرادی وڑیں، باریں دگہ چنت ہست کہ وتارا برکہانی تہا چیر دینت، راہانی سرا گندگ باں، تئی دیما ہمے کارا کناں۔ بلے تو پمیشکا سرپد نہ بئے کہ وتی ءَ پرے کار ءِ واستا ہیالاں آورت نہ کن ئے۔ بلے ہستیں، بوگا ایں، مرچی تو مسقط ءَ بگر داں مابیلہ ءَ درا۔ ہر کجا تو گندئے، داں بازاراں عمانی جنک دست کپیت کہ سیاہیں برکہانی تہا انت۔ ایوکا چمے ظاہراں، راہانی سرا پہ پرائیویٹ گاڑیاں اوشتاتگاں۔ ٹیکسیاں نچاراں، ہمے سیاہیں برکہ کہ دوئیں چم کئی گہاراں، کئی عزتیں، ایشی ءِ بابت ءَ کس پکر نہ کنت۔ بس جنک راہ ءِ سرا اوشتاتگ، گاڑی ءَ سوار کن، ہر کجا کہ دل لوٹیت برو۔ بس چیزے ریالے دستا بدے۔ پہ زر ءِ واستا روچے مردمے ءِ ہمبازا رواں، ایشانی برباد کنوک کئے انت؟ لعنت بات اختر وڑیں جوداں کہ وتی زالاں ہما راہ ءِ روگ ءِ سوجا دیاں کہ آ راہ ءِ روگ ہما زالاں وتی پارسائی ءِ دامن پہریز کتگ۔ لعنت بات یحییٰ وڑیں جوداں کہ وتی چکانی ہمسروکاں گوں سور کناں و آہانی اندر ءِ آساں اوں توس نہ کناں و ہمے اندر ءِ آس مرادی وڑیناں پہ کہبگی ءَ مجبور کناں۔ لعنت بات منی وڑیں برکتاں، شوکتاں کہ جنکے ءِ دل ءَ وتی واسطہ مہروا پیداک کت کناں، ہزاراں قول و قرار کت کناں، آہاں وشیں واب پیش داراں، بلے وہدے چکاس ءِ وہد کیت، گڑا ہما جنکانی ارماناں وتی مات و پت ءِ ضد ءِ حکمانی کورچات ءَ دور دیاں۔ بلے اے پکر نہ کناں کہ من گوں کسے ءَ چنچو قول کتگ، کسے ءِ دل ءَ وتارا کشتگ۔ اگاں بچکے آں چو بکناں، گڑا آ جنکے، چے آ اے وڑ کت نہ کنت؟ باریں وہد ءَ چارراہ ءِ سرا ہما جنک وتی دیما کجام راہ ءَ در کنت؟ من وتارا جست کت، گوں زبادی ءَ چے کت؟ من وش آں کہ من ءَ زال و چک است، وتی زندگی ءِ سرا دلجم آں۔ بلے زبادی ءِ بابت ءَ کدی پکر نہ کت کہ آئی ءِ زندگی چہ پیم بیت۔ پدا گوشئے منی جند چہ من ءَ جتا بوت و منی دیما ات، اوشتات و گوشتی، میں نصیب ہوں کسی اور کا، مجھے مانگتا کوئی اور ہے۔ سر آئینہ میرا عکس ہے، پس آئینہ کوئی اور ہے۔ زبادی ءَ وتی عزت داریں برات تئی نیمگ ءَ دیم داتگ ات کہ وتی موبائل نمبر ءَ بدے۔ ترا شپ ءِ نیم پاس ءَ پون کتگ ات۔ آئی ءَ وتی بزگی، لاچاری و عذابی چو کتاب ءَ تئی دیما پچ کت، ترا پیش داشت، داں زندان ءَ تئی چارگ ءَ اتکگ ات۔ بلے تو پرائی ءَ چے کت؟ تو دوبر ءَ فون کت و حال گپت؟ اصل ءَ تئی جند ءِ دل پرائی ءَ ہچ کنگ ءَ تیار نہ ات۔ ترا ہمے ترس ات کہ باندا اگاں آئی ءِ جود ءَ آ گوں ترا دیست، آئی ءَ یلہ داں و ترا نکاح کنگ لوٹیت۔ ترا گوں آئی ءَ سانگ لوٹیت و تئی دل ءَ اے گپ نہ منت، پمیشکا شوکت تو آئی ءِ گپانی جواب نہ داتاں، نئے کہ آئی ءَ را فونے کت۔ تو آئی ءِ بابت ءَ ہچ فکر نہ کت۔ ترا زہیر ءَ حال داتگ ات کہ اختر گوں زبادی ءَ شر نہ انت۔ ترا زہیر ءَ گوشتگ ات کہ اختر ءَ من ءَ عذاب کتگ، من ءَ زاہ داں، من ءَ بدکردار و بازاری گوشیت۔ ترا زبادی ءَ حال داتگ ات کہ اختر گرد بزاں ہیروئن کنگ ءَ انت۔ ترا اے حال ءَ ہم داتگ ات کہ اختر ءَ کار دیم داتگ۔ ترا زہیر ءَ اے ہم گوشتگ ات کہ اختر پولیس ءَ زندان ءَ بند کتگ۔ ترا گڈی ءَ اے ہم حالے دات کہ اختر ءَ 7 سال ءِ سزا اش داتگ، بلے تو چے کت؟ بلے تو بے حاجتی ءِ دنیا ءَ ات ئے و آئی ءِ حال گرگ ءِ جہد نہ کت۔ جنین ءِ زندگی ءَ دو مردم الم کئیت، یکے آ لوٹیت و دومی گوں آئی ءَ سانگ بیت۔ مہر ءَ گوں سور لکانی تہا یکے ءَ بیت۔ زبادی ءِ زندگی ءَ ہوں دو مرد، دو بچک اتکگ ات، یکے تو ات ئے کہ مہر داتگ ات و دومی اختر ات کہ نکاح کتگ ات۔ شما دوئیناں آئی ءَ را وشی دات نہ کت، پمیشکا آئی ءِ سر گوں سہمی مرد ءَ کپت و پدا آئی ءَ مردین مٹان کت انت۔ اے وڑا جنک ءَ چاگرد وت کہبگ گوشیت۔ تو چے زان ئے کہ آئی ءَ گوں زند ءِ ہمراہ ءِ ہمراہی ءَ چونیں سفرے پہ عذابی گوازینتگ؟ من سرجمیں روچ ہمے وسواسانی تہا گوازینت۔ روچ کہ دیگر ءَ ایر بکان بوت، گوشئے منی دل ءِ تار کسے ءَ ژپان کتاں۔ اینچو سال ءَ پد تئی چارگ ءَ ایوک ءُ تہنا پیداکیں۔ آ مرچی تئی لوگ ءَ پیداکیں۔ پدا گوشئے من ءَ منی جند ءَ جست کت۔ آ اگاں منی لوگ ءَ تہنا پیداکیں، بلے چیا؟ پہ کجام کار ءَ؟ آ تئی واستا نیاہگ ءَ ایں، آ پہ زر ءِ ہاترا پیداکیں۔ آ دو چیز ءِ شوہاز ءَ پیداکیں۔ آ مرچی تئی گورا پمیشکا ءُ اے واستا پیداکیں کہ پرائی ءِ بالاد ءَ رستری ڈکے وارت کن ئے۔ آئی ءَ وتی بالاد ءِ ہنگریں آس سارت کنگی ایں ءُ دومی آئی ءَ زر ہم رسیت۔ آ دو سوب کنگ ءَ پیداکیں۔ آئی ءَ مردمی دوستی نیست، آ ایوک ءَ زر دوستیں جنکے۔ آئی ءِ دوستی گوں مردیاں ایں، گوں زراں ایں۔ آ مرچی انچیں مردمی ءِ لوگ ءَ پیداکیں کہ زندگی ءَ نہ دیستگے۔ بلے آئی ءِ بالاد ءِ آس ءِ توسگ ءَ باز کار داں۔ آئی ءِ واہشتانی بن گپتگیں آس ءَ سارت کن ءُ آئی ءِ ضرورتاں پورا کن۔ آ ایوک ءَ مرچی پہ وتی مطلب ءَ پیداکیں۔ مرچی آئی ءِ وحشتی ءُ سوگاتی ءَ انچیں بندوبستے بکن کہ مرچیگیں شپ پر آئی ءَ ابدمان بہ بیت۔ آئی ءِ زندگی ءَ چشیں شپ دوبر مئیت۔ مرچیگیں شپ ءِ یات داں زندگیں آئی ءَ دیم مہ داں۔ من وتی گاڑی مسقط بینک ءِ پارکنگ ءَ پمیشکا اوشتارینتگ ات دانکہ سنگتے ہمراہے برز ءَ سر مہ کپیت ءُ لوگ ءَ مئیت۔ منی سنگت کہ جہل ءَ منی گاڑی ءَ نہ گنداں، گڑا ہمے سرپد باں کہ شوکت وتی لوگ ءَ موجود نہ انت۔ ہر سنگتے کہ منا فون کت، من ہمے گوشت کہ مرچی بوستان ہوٹل ءَ مزنیں پارٹی بوہگا ایں۔ منا کولر و بیئرانی ذمہ واری دیگ بوتگ و پارٹی شپ ءِ 1 ءَ رند ہلاس بیت۔ من زبادی ءِ گندگ ءَ پیسر دگہ کسے چارگ نہ لوٹگا اتاں۔ من ہیالانی انچیں آسے ءِ تہا بن اتاں کہ منی واستا دوست و سنگتانی گندگ سک باز مشکل ات۔ ہردے کہ موبائل ءَ توار کت، منی ہیال ءَ منا کلاگ گرگا انت۔ منی ہیال ءَ منا گوشگا ات کہ ہما جنک تو وتی مہر زانتگ، ہما جنک کہبگے، رنڈی یے، آ یک بازاری جنکے، آ یک بازاری جنکے، آ پہ دمانی ءَ کیت و 20 ریال ءِ واستا دگرانی بسترانی سرا وتا بہا کنت۔ تئی اے ٹی وی، وی سی آر، ڈی وی ڈی، گاڑی، موبائل، پلنگ، ڈیجیٹل ریسیور، تئی بینک بیلنس، الماری ءِ وڑ وڑیں گد، شوکیس ءِ تمامیں وشبو، 570 ریال پگار، کجام درد ءِ دوا انت؟ مرچی تئی مہگونگ پہ 50 ریال ءِ واستا باریں چونیں چونیں مردینانی لوگا روت و کیت۔ اگاں منی دستا بوتیں، من وہد دیما روگا نہ اشتگ ات۔ وہد ءِ پرگ من داشتگ اتاں، بلے وہد ءَ دیما روگی ات و 8 بجہ آہگی ات۔ 8 بجہ ہر حساب ءَ آہگی ات و ات۔ من وتی بیڈروم ءِ ٹی وی آن کتگ ات۔ وت مجلس ءَ مہمانجاہ ءِ تہاری ءَ اوشتاتگ اتوں۔ مہمانجاہ ءِ دروازگ مزنیں دروازگ ءِ نزیک ات۔ من فلیٹ ءِ پترگ ءِ دروازگ پچ کتگ ات۔ منی چم موبائل ءَ سک اتاں۔ 8:03 منٹ ءَ آئی ءَ فون کت۔ دل ءَ درکگے زرت و اندام ءَ درہگے۔ من یکویں دعا کنگ ءَ اتوں کہ وہد میاہت، بلے اتکگ ات۔ من موبائل گوشا کت۔ گوشتی، من خمیس شوز ءِ دیمی نیمگ ءَ پارکنگ ءَ وتی گاڑی ءِ تہا نشتگوں۔ من گوشت، خمیس شوز ءِ بلڈنگ ءِ برز ءِ لوگانی راہ پشتی نیمگا انت۔ پشتا بیا، پدیانک ءَ سر کپ، دو دروازگاں۔ چپی نیمگ ءِ دروازگ من تئی واستا پچ کتگ۔ من تچان بوتوں، وتی بیڈروم ءِ لائٹ کشتاں، چہ تئی نیمگ ءَ تہاری ءَ اوشتات و ایچ ایس بی سی بینک ءِ پارکنگ ءَ چارت، آ وتی گاڑی ءَ لاک کنگا ات۔ سیاہیں برکہے سرا ات، ایوکا چمے ظاہر اتنت۔ آئی ءَ خمیس شوز ءِ بورڈ چارت و ہمے نیمگا راہ گپت۔ من پدا مہمانجاہ ءَ شتوں، تہاری ءَ اوشتاتوں۔ منی واستا شک کنگ ءِ گنجائش پشت نہ کپتگ ات۔ آئی ءِ آواز منی دل ءِ جہگیر ات، بلے چیزے مدت ءَ وہد ءِ چپ و چوٹاں منی گوشانی زکت گار کتگ ات۔ پمیشکا منی کر و کوریں گوشاں آئی ءِ بازگشت چیر ترینتگ ات۔ پدا آئی ءَ وتارا انچیں جاگہے ءَ اوشتارینتگ ات کہ منی گمان ءَ چہ در ات۔ پدیانکاں چہ آئی ءِ پادانی آواز ساپ پیداک ات۔ آئی ءِ پادانی توار گوشئے منی گوشاں زہریں تیل مان کنگا اتاں۔ آئی ءِ ہر چست کتگیں گام ءَ من وتی سینگ ءَ مارگا اتوں۔ من مہمانجاہ ءِ تہاری ءَ اوشتاتگ اتوں کہ انچیں وشبویے تالان بوت کہ گوشئے وتارا گلابانی باگے ءِ تمامیں پلاں گوں مشتگ ات ئے۔ وشبوئی ءِ سفر کہ گوست، گڑا من چہ تہاری ءَ در کپتوں ءُ مزنیں دروازگ شپ بند کت۔ آ جگجیت ءِ غزل ءَ بیڈروم ءَ برتگ ات۔ من آئی ءَ را 2 شریں منٹ دات ءُ جگجیت ءِ توار ءَ من ہوں گوشدارگ ءَ اتوں۔ گھر سے نہ جاؤ دور کسی اجنبی کے ساتھ، گھر سے نہ جاؤ دور کسی اجنبی کے ساتھ، برسیں گے زور شور سے بادل سنبھالیے، برسیں گے زور شور سے بادل سنبھالیے۔ من تچک ءَ دروازگ ءِ دپ ءَ اتک ءُ ہاموشی ءَ گوں اوشتاتوں۔ آئی ءِ پشت پر ات ءُ وتی ءُ گلین ءِ عکساں چارگ ءَ ات۔ اے دو جتائیں عکس اتاں کہ منی فریم ءَ یکجاہ کتگ اتاں۔ دومی عکس گلین ءِ عکسیں، منی چکانی مات ءِ۔ منی آواز ءَ آ گڑینت ءُ چکے ترینت، چمے آپلنک اتاں۔ اندام ءِ درہگے زرت ءُ فریم چر آئی ءِ دست ءَ کپت ءُ شیشگے پروشت۔ چمے منی دست ءِ پتاتگیں وائر ءَ سک اتاں۔ عجبیں دروشمے ات۔ برکائی نپاد ءِ سرا کپتگ ات۔ سبزیں جینزے پادا اتے ءُ آزمانی رنگ ءِ پشکے گورا اتے۔ گاڑی ءِ چابی ءُ موبائلے دستا اتاں۔ سیاہیں ربڑے چو زرب ءِ نشانی ءَ گردن ءِ توک ءِ وڑا بستگ اتے۔ پیشانی ءِ مدی بروانانی سرا ایر اتاں۔ زانگ بوگا ات کہ دیم ءِ مدی چتگ انت۔ پیشانی یے گار ات۔ راستیں دست ءَ پوستی گڑیالے ءُ یک دانگی چوڑی ءُ چپیں دست ءِ سئیں لنککاں سئے مندریک سہر ءِ مان ات۔ من کہ سرا داں پاداں چارت، چمے جہل کتاں۔ گوشگ سہرا دیماتریں، پمیشکا اختر ءِ اولی زاہ ءَ، اولی بہتام ءَ اگاں تو گوں وتی دستاں آئی ءَ را زہر بداتیں، من ءَ اے رنگ ءَ درد نہ بوتگ ات کہ مرچی بوگا انت۔ وتی پیریں مات ءُ پت ءِ عزت ءِ ہاترا اختر ءِ ہر ظلم ءُ بہتام برداشت کتیناں، بلے تو کدی اے وڑ ءَ درینانی بیڈروم ءَ گام چست مہ کتین اتاں۔ زہیر ءُ زباد ءِ آ پارساہیں گوہار کہ من وہدے ہدیہ دیستگ ات، آ بیچارگ نیادی ءَ کال گرلے جوڑ مہ کتیں۔ سر ءِ بازار چو لیلام مہ کتیں۔ ٹی وی ءِ آواز من برز کت۔ کوٹی ٹی وی ءِ توار ءَ سرا زرت ءُ ڈن ءَ گاڑیانی گیر ءُ گارانی تہا زبادی ءِ آہ ءُ زاری، پریات، گریوگ ءُ پادانی کپگ، درداں چہ نالگ ءُ تلوسگ، وتی لاچاریانی کشگ ءُ درست گوں دیوال ءَ مان اڑان اتاں۔ من اے وڑ ءَ مرادی ہوں نہ جتگ ات، زبادی دو ہمینچو جت۔ داں بے سار بوت، گڑا چست کت ءُ نپادانی سرا تچک کت۔ شیطان سک گل ات، من ءَ وڑ وڑیں پنت ءُ سوج دیگا ات۔ بکشے، دانکہ چرے رسوائی ءَ آزات بیت۔ چادرے گٹے دے ءُ کشے، بلے سارت بیت، یا برزا گوں پنکہ ءَ درنجے، یا شپ ءِ نیما برزا چہ دورے دے۔ من ہر وڑا پکر کت، آ تستگ ات۔ من زانگا اتوں کہ ہوشے آہگ ءَ شریں ساہتے جنت۔ پدا دلا گوشت، زہیر ءَ فون بکن، بگوش بیا وتی گہارا بر۔ برے دلا گوشت، بلے ہوشا کیت، جستے کن کہ چیا وتارا پرے حالا سر کتگ۔ برے پہ 20 ءُ 30 ریال ءِ واستا فاضل وڑینا گوں بے ننگیں کرد کنے ءُ برے گوں نیم عمریں مردمے ءَ ٹریفک لائٹانی سرا گندگ بئے۔ من ءَ ہر ہا دمان یات ات کہ گوں آئی ءَ گوازینتگ ات۔ باریں چنت سال ءِ یاتانی ہر عکس منی دیما گوست۔ آ بے سار ات ءُ من ءَ باریں چنت وہد پکار ات اے عذابیانی تہا چہ در کپگ ءَ۔ من وتارا چرائی ءَ چہ گیشتر عذابی ءِ تہا گندگا اتوں۔ ایشی ءِ وتی دست ءَ آرگ ءِ واستا من چنت جہد کتگ ات، بلے مئے ہر دوکانی نصیب ہراب ات۔ اے بدبہتی ات، مارا برباد بوگی ات۔ بلے اے پکر نہ کتگ ات کہ زبادی وتی سرا چشیں راہے ءَ کشیت۔ داں چار پریں ساعت ءِ بیہوشی ءَ پد شپ ءِ 12:30 ءَ رند ہوش ءَ ات۔ گوں اوپارگاں چمے پچ کتاں ءُ منا چارت ئے، چمے ارس بوتاں، بلے سرگی نہ ات۔ من وتی چم گلین ءُ آئی ءِ عکس ءَ کتاں کہ زمین ءِ سرا کپتگ ات ءُ شیشگے پرشتگ ات۔ منا ہیال ات کہ چابی ءُ موبائلے ہوں دست ءَ اتاں۔ من پاد اتکوں، اینگو آنگو چارت، آ منی ہر حرکت ءَ چارگا ات۔ گاڑی ءِ چابی تحت ءِ سرون ءَ کپتگ اتاں ءُ موبائل ٹی وی ءِ اسٹینڈ ءِ چیرا سے ٹکر ات۔ پشت ءُ دیما بیٹری جتا جتا اتاں۔ من بیٹری مان کت ءُ موبائل بست ءُ جست کت پن کوڈ۔ ہچے نہ گوشت۔ من زانت کہ نہ لوٹیت من موبائل ءِ تہا آئی ءِ گراکانی ناماں بچاراں۔ من گوشت کہ پاد آ، آ پاد ات، بلے دم پہ ساہت اوپارگا ات۔ سک ترسگا ات۔ چپیں گوبے سہر ءُ سیاہ رنگ ات۔ مدی شنگ ءُ شانگ اتاں ءُ راستیں پادا لنگ جنان ات۔ اوشتگا گوں وتی دستے سرین ءِ سرا ایر کتاں۔ وتی کہبگی ءِ برکہ کہ سرا کت، دلا گوشت جستے کن۔ اے برکہ و جنینانی پارسائی ءِ نشانی زانگ بیت، بلے شما کال گرل و دگہ وڑے ءَ کارمرز کنے چیا؟ من چہ بیڈروم ءَ در اتکاں، آ ترس ءُ لرز منی پشت ءَ آہان بوت۔ ما دوئیں گاڑی ءِ کرا اتکیں۔ من پشت ءِ دروازگ پچ کت ءُ نندگ ءِ واستا گوشت، آئی ءَ منی اے پیم کنگ سک تورت۔ نندگ ءِ گوما چمے ارس بوتاں۔ من ءَ انچو چارگ ءَ ات کہ آئی ءِ چمانی تہا من ہزارانی سوال گندگ ءَ اتوں۔ راہ ءَ ما یکے دومی ءَ گوں ہبر نہ کت۔ من تچک ءَ شتوں آہانی لوگ ءِ دیم ءَ اوشتاتوں۔ آ حیران بوت کہ من آہانی لوگ ءَ ہم زاناں، بلے ہچبر نیاتکگاں۔ شپ ءِ 1 ءَ گوستگ ات۔ من لوگ ءِ گھنٹی ءِ سرا دست ایر کت ءُ گھنٹی ءَ تہی نیم بڈا زرتگ ات۔ من لوٹت کہ درست چہ واب ءَ پاد بیایاں۔ دروازگ زباد ءَ پچ کت ءُ مات زباد ءِ پشت ءَ اوشتاتگ ات۔ تہی نیمگ ءَ دروازگ ءِ دپ ءَ ناکو عبدک اوشتاتگ ات۔ سک پیر ءُ عاجز ات۔ زبادی لنگ جنان بوت، تہا پترت۔ زہیر ءُ دگہ جنکے پت ءِ پشت ءَ اوشتاتگ اتاں۔ جنک ءِ عمر کساس 14 یا 15 سال ات۔ من زانت کہ نازیاں انت، زباد ءِ کستریں گہار۔ دگہ 8، 9 سالی بچکے گوں وابیں چماں زباد ءِ مات ءِ کرا اوشتاتگ ات۔ درست منا چارگ ءُ حیران اتاں۔ من ناکو عبدک ءُ زہیر ءِ مات ءَ 13 سال ءَ پد گندگ ءَ اتوں۔ زبادی ءِ حالت ءَ شری ءِ سرا گندگ ءَ اتاں، پدا گیشتر ہمے گپ ءَ حیران اتاں کہ شوکت ءَ شپ ءِ نیم ءَ لوگ ءَ سر کتگ، ضرور گپے بیت۔ مات ءَ من ءَ جست کت کہ شوکت زبادی ءَ چے بوتگ؟ من زہرا گوشت، ہچ مرگ ءَ نہ گپتگ، ٹوپا انت گرکیں۔ آئی ءَ چک جت، من ءَ روک روک ءَ چارت ءُ گریوان بوت، تہا شت۔ من زہیر ءِ نیمگ ءَ چارت ءُ توار کت کہ بیا من ءَ لوگ ءَ سر کن، گاڑی ءَ بیار۔ راہ ءَ من ءَ زہیر ءَ گوشت، من ءَ بہ بکش کہ دیریں ترا فون نہ کتگ۔ تئی چارگ ءَ ہوں نیاتکگوں۔ پدا من چون تئی دیم ءَ کپت کتگ ات؟ من تو ہردیں کہ یکجاہ بوتگیں زبادی ءِ بابت ءَ لازم گپ کتگ۔ من مرچاں وَ زبادی ءِ بابت ءَ سک باز اشکنگ ءَ آں۔ منی بازیں سنگتے ءَ من ءَ گوشتگ تئی گوہار برے یکے ءِ ہمراہ انت، کجا روت ءُ اے چونیں مردماں؟ منی جند ءِ ساہ گپی نہ ات۔ منی اندر ءَ انچیں آسے روک ات کہ من ءَ چہ تہا کریاب کنگ ءَ ات۔ پمیشکا ایوک ءَ تہنا بوگ لوٹگ ءَ اتوں۔ زہیر ءَ من ءَ سیپ ءَ کمیس شوز ءِ دکان ءِ دپ ءَ ایر کت ءُ شت۔ داں زہیر گوں گاڑی ءَ چماں اندیم نہ بوت، من ہمودا اوشتات ءُ ہمے پکر کت کہ گوہار وتی براتانی بابت ءَ ہوں پکر نہ کناں کہ چراہانی ہمے بدیں کاراں براتانی چم چنچو جہل باں۔ زبادی ءِ حرکت ءَ چہ من ءَ یک برے پدا ہدامرزی ئیں برات جاوید ءَ چہ جتا کت۔ بازار ہاموشی ءَ پتاتگ ات۔ من برزا وتی کوٹی ءَ اتکاں۔ زبادی ءُ گلون ءِ عکس انگت بنا گوں پرشتگیں شیشگ ءِ ٹکراں کپتگ ات۔ من پلنگ ءِ دیما پرش ءِ سرا نشتوں ءُ فریم چست کت۔ کانچ ءِ پرشتگیں ٹکر کم کم ءَ دور کتاں۔ چم دوئینانی چماں داں دیر ءَ سک کتاں۔ دوئیں بچکندگ ءَ اتاں۔ پدا چم زبادی ءِ دروشم ءِ سرا اوشتاتاں۔ اے پارسائیں پلگاریں زبادی چیا چو بوت؟ اے جنک وَ ہما جنک بوتگ کہ مرادی ءِ بدیں کردانی سرا دنتانے گدرشتگ۔ مرادی ءِ ردوم انچیں جاہے ءَ، انچیں لوگے ءَ، انچیں کسانی ءَ، انچیں چاگردے ءَ گوستگ کہ آئی ءِ چش بوگ حیرانی گپے ءُ بس۔ بلے زبادی گوشے در ءُ دیوالاں یکپارگی آواز کت ءُ گوشت، کسے اگاں کسے ءَ مینی ءِ تہا چگل بداں، آ بے پولنگی ءَ ساپ ءُ پلگاری ءَ چتور ڈن ءَ در اتکاں؟ زوریں بہتام داں کدین ءَ پارسائی ءِ گرنچ ءَ بندگ باں؟ منی چم زبادی ءِ عکس ءَ سک اتاں، بلے نزاناں چیا ارس گلین ءِ عکس ءِ سرا پٹ پٹ ءَ کپگا اتاں۔ من گوشے زندگی ءِ مستریں مڈی ببا داتگ ات۔ من زبادی ءِ عکس کہ دور کت، پشت ءَ منی عکس ات کہ گلین ءِ کش ءَ اوشتاتگ ءُ بچکندگا ات۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔